أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري وحلل عقدة من لساني يفقه قولي. آدي آدي آد بدنيسة ودنويني وآندي ودسلام يا دمان ولا لها قيمة يا قايها لي كحران شانل كينا فاطمة منا شانل وحاند الله هي وقت والبا خير كي سي بركة سي برواق سي الله الرحمن كي هيدكو ودعزومو ميل والبا وشوكتان يحل والبا ويدسو قارو فيديو غني een hadaba waxa aan halkan ku jecelaystay in aan idin la wadaago qayb kamida een gabayadii u lahaa een runtii gabayaalo weyn oo u dhashay dalka Suudaan iyo waliba qisaskii noloshiisa soo maray aan ba qisas ka dambeeyay gabayadaasi oo runtii taariikhda galay ninkaas magaciisa wax leeyahay Idris Jamaac. Idris Jamaac wuxuu ahaa nin abwaan ah oo qisadiisu ama qisaskii jacaylkiisa iyo gabayadii uu ka tiriyey runtii taariikhda adabka amba waxaa loo yaqaano suugaanta carabta runtii ay gashay ninkan intaanan qisadiisa u gudagelin waxaan jeclaystay intaanan u gudagelin runtii gabayada iyo qisaskii soo maray Idris Jamaac gabayaalaha weyn ee reer Suudaan inaan idiin soo bandhigo macalin luqadda carabiga bara oo u dhashay dalka Suudaan macalin caraba oo Suudaaniya sideeda banaanba haddaad luuqad baranaysid waxaa fiican inaad ka baratid dadkii u dhashay luuqadda ee ugu hadla sida luuqadooda koowaad ah yacni luuqadooda koowaad ay tahay luuqaddaasi waxaana fiican macalinkaasi in aad ku qasbanaatid inaad kula hadashid luuqaddaasi carabiga amba luuqadda aad baranaysid isaguna uu yahay qof native oo u dhashay luuqadda marka macalin baa jira magaalada Hargeysa runtii ku sugan oo Hargeysa iyo waliba Booramana waxbu ka dhigaa runtii maasha Allah tabaarakallah macalinkaasi isaga oo macaahidka iyo jaamacadaha wadanka wax ka dhiga waxa uu ku bixiyaa duruus online-ka ayuu ku bixiyaa duruus luqadda carabiga lagu baranayo marka insha Allahu ta'ala halkaasi ayaan idiin soo saaraya xayeysiiskiisa amba maaragtay poster uu ku qoran yahay xiriirkiisu hoostana waan idinku soo qorayaa xuruuf waaweyn weliba amba nambarada waaweyn ayaan idinku soo qorayaa telefoonka lagala xidhiidhi karo marka qaab online ayaa uga baran kartaa luuqadda carabiga waxaanu runtii macalinkaas isticmaalaa bugaag aad iyo aad u tayo badan oo ay ka mid tahay bugaagta lagu barto luuqadda carabiga maaragtay dalka Sacuudi Carabiya marka insha Allah sidaasi walaalo badan baa mar walba isoo weydiiya luuqadda carabiga sideenu u barannaa halkeenu ka barannaa marka haddii aad macalin qabsatid oo aad koras ahaan aad u dhigatid luuqadii wax badan ayaad ka faa'iideysaa oo maxay ahayd luuqadda carabiga waa luuqad runtii bad weyn ah laakiin waxa weeyaan wax walba bilow ayuu leeyahay wax walbana dadaal ayaa lagu gaaraa waana luuqadda diinteena iyo maaragtay mar walba qur'aankii iyo xadiidkii aad ku akhrisanaysay oo ay muhiim tahay runtii inaad diintaada ku fahantid luuqadaada carabigu ay sax ku noqoto iyo waliba carabkaaga iyo sida aad xuruufta u akhriyeysid marka aad qur'aankaaga akhriyeysid haddii luuqadda xaggeeda aad ka dhisan tahay wax badan ayay kaa caawinaysaa taasina xagga diinta iyo waliba fahanka diintaba halkaasi waxa uu ahaa macalinkeenni ustaad alwasiila telefoonkiisana halkaas ayaan idinku soo qori doonaa iyo xidhiirkiisa biidhnillaahi tacaala ka faa'iideysta insha allahu tacaala haddaba ay haddayna u gudagalno qisada maanta waxaan anigu aad u jecelahay si aa ogsoon tihiinba waxa loo yaqaano aladab alcarabi amba suugaanta luuqadda carabiga suugaantaasi marar badan waxa ay wadataa qisas bay wadataa gabaygu iskama yimaado badan badanaa qisasku waxay wataan sidaan soo sheegayba amba gabayadu waxay wataan qisas haddaba ninkani magaciisa waa nin runtii ahaa abwaan weyn oo gabayaalo weyn oo dalka Suudaan u dhashay oo caan ah magaciisa waxa la yidhaa Idris Jamaac. Idris Jamaac waxa uu ahaa macalin ka dhigi jiray iskuulada dalka Suudaan ayuu macalin uu ka ahaa waxa uu ku dhashay caasimada dalka Suudaan magaalada Khartoum sanadku markuu ahaa 1922 ayuu dhashay run ahaantii abwaankaasi waa iskuulada kala duwan ee dalka Suudaan ayuu wax ku bartay Masarna waxbu ku bartay ugu dambeyntii wuxuu noqday macalin luuqadda carabiga ka dhiga dalka Suudaan ee maaragtay ardayda iskuulada u dhiga waxaanu ahaa nin gabayaala ah markaasoo dhadhan gaara ku haya xagga gabayga iyo waxyaabahaas maaragtay ku saabsan suugaanta
هذا نكني إن وح سندذي الدنب كدعي حنون حق مسكحدة إن تذكر وحي لهذا إن وتشعلا وآد وتشعلا أيو هلي وياي أو نسيب كيسي نقوي ذي أم بعلف كيسي نقوي ذي إن أذوق سدى دون تبع أسبابته هاتو كل يقف قبيالة تعايل كمان مرنا حنون كنا إلهي ينبا أسباب تيسا مارك تدي قياس كرا أو دي وقدر مركا نكن حنون أيا هلالي حقا مسكحدة حنون كا هلالي أوغي أيو لودري أو فاملي جيسو أي أدرين إن لغسو دوويو دبدا وضاك دبدا ديسا إن رنتي إن وراركا قار وحي لهذا وحا لودري حقا إيو لبنان قارنا وحي لهذا لندن أي لودري أو فاملي جيسو أي أدرين سو لغسو دوويو ماركتاي حنون كان مسكحدة إن لكن وحا أي أبدايهين وراركا إن أمبر وايدها له وحا لغسو دوويو لبنان هذا مركو قبيالها إدريس جمع وشراء وفدي إيرباركي أو دوفي يسقوا مركا لودري إنه لجسد ويد بده أي وحى أو إيرباركي كأركي هواني آدي هذا قرح بدن إن قبرني أذيج ذي أي للسعودي كل قد ما يحين آد أيو أيغي دوانين مسكح ذي وحكا قبا أو والن والن أو ماركتي يعني إن واللي إيو حنو مسكحيد حلالين إن مركا نكي أبوان كأها ما ركت مسكح ذاك حنو سنة قبل يبو آدو آجي وكتشي تسواي قبل يقروح ذا بدنا يدبر كو آدو آجي أذيجي قبل ده أيام طبعا أهل تاسي عشبين ويداي وحلو يسكت ده إنه كتشي ذي قبل دي سو ده محاه ذي وده أمه شيء أنا نحب كو أهين وأنا كفر حسنين قبل دي سو إنه نكن صاهر فريستة وآجيو and مركا إيربورك يبقى أهل تو أي كده على سان صار شيء قبل مركا ديارة سوين and نكي مركو وهروفي أم بقى وصحنو أجي أو ده إنده هو كجوبي وليه وكو ضدهم حد قبل ده إذا حاس كيجم حد كأجي سا وكو ذي أيو وحسمي يي قبي أيو هالكي كتري يي نكي والله إيه أبوان كها إدريس جمع وحيري على الجمال تغار منا ماذا علينا إذا نظرنا هي نظرة تنسي الوقار وتسعد الروح المعنى دنياي أنت وفرحتي ومنى الفؤاد إذا تمنى أنت السماء بدت لنا واستعصمت بالبعد عنا بركة وحا وكوكبية قبي وليه هاي ما وحد دو دي ذسا يعني قروح ذن إنا أنو إيقنو وحيدي قبي قوحلي على الجمال على الجمال تغارو منا ما وحد كما صير سنتهاي إنا أنو إيقنو قروح ذا إنا أنو إيقنو عيرشان أيو كوضا ماذا علينا إذا نظرنا ما حكتر إنا أنو إيقنو بيجي هي نظرة تنسي الوقار وتسعد الروح المعنى يعني وأركتي ذاس أنو إيقنو وأركتي يعني قفك وين وقارك وحلا إلى هذا يعني شر يعني قفك دجناشيها إيوه شرفته إيوه معركتي ولا يقفك وين ومدنا إلا وسين سبوي له أنو كحصوصا أو يعني أنو كده وين إنه نفط حنون صار الساعة أما نفط دالن نفط تبعانك أنو كده وين إنه بويلي دنياي أنت وفرحتي ومن الفؤاد إذا تمنى أذكو حتى الدنيا ذي ذي قبل يقول الله ليا وفرحتي يا فرحة ذي ذي ومن الفؤاد إذا تمنى يوح ورتشيني وكريوني إن قلبك أنت السماء بدت لنا واستعصمت بالبعد عنا أذكو حتى هاي عركي بعض هاي أو نقفق يا هذا نوح يقولي بدت لنا أنت السماء بدت لنا أذكو حتى هاي عركي أو نوم وقضب يقولي هذا نا واستعصمت بالبعد عنا هذا نا أنا لقاري كرهين أو نقفق ووحكم مقضى وهذا نا كافق وحكم مقضى وهذا نا أنا لقاري كرهين ويا وانكلي حاسكسي طبعا نكن ونوالن وفي صدا نكن ونوالن وننحن سنية وننقبيالا لكن مسكح لي سؤين تشوغين أو أين مسكح لي سؤين نورمال هاي المركة وابن نكن لودري لاختر كتتك والوالن إما ركتي لودري مركة نكني هذا اللذن اللي ما أهدي هنان إنو ننقبر أجنبية أو إيغو إن طبعا قفك نك أحجاب كيس وإنه هوست إيغو أونا قبر دا معركة أجنبية كأونا يتركي إذا إيغين أونا داونين
لكن كانوا وانين حنوصل يا مركا جرى يقال لكن ايا وحو لي معنى ادي يا دق روح بدل مركا لغويا لو فهمو ددك مارتي جبايغا خبيرك كو ان بدر دميه مارتي رنتي جعل جبايدا عربيغا وحي دريميان انو هب هب ادي قروح بدن اي اريو عجيبه او رنتي اسكو اد اديو الله سبحانه وتعالى او كو وافجيه ان كان هدرا ان مسخدي سعادي اهين سبحان الله العظيم مركا قبيقاسي وحا مقلي عباس محمود نيل أوريتشي أورنتي أبوان آد أوين أورير مصر أه إن عباس محمود مركو ومقلي أيا وحا ولوغيري يا وحو وويدية تدكي وحيري إن قبيقان يا ألفي مركا والوشي غوحو لوغيري وحا ألفي قبيالي سودانيا أو مقعي سليلا إدريس جماع أو والان مركا هو رئيس توحيري نيكاس حقو تشوغا وحا لوغيري دختركا دادكا والوالان أيو كوتشيرا مركاسا وحو يري عباس محمود وحو يري هالكاسي بابا اه ماشي سي لوغو تلقى لينكا سببتا ابو يري هذا الكني كما بي ما دقف عقلي لي قبيقا نوعا سا معناها ايو حكمة دا ايو قروح ذاله دقف عقلي كما بي ما دبو يري يعني سبحان الله العظيم مركا وحا اي ان قدتك قصص كيسا سووري اي تاريخ ديسا اي شيغيان ان او دوفي مركا ميرشي لغو سو دويني اي دادك قار وحيد هذا لندن باي هيد وحيسا او بضانتا اينا هيد لبنان ان مركا او دوفي ادريس جماع او دختركي قلي وحا چرتي قبار نيرسا او دادكن دويني كاميدا او اهديادو قروح بدنايد عند قروح بدن أي الحيد أو عندها كلر كأيها ماركتي دتك قربة عند بلوغة عند أخطر له مركا إن عندها نوع عاسنة أد أي ماركتي أسوتشيتين عند أخطر أي الحيد بليدي أد أي أسوتشيتين مركا عند هيدو إن أو ده ويلا قروح بدن هذا نيكا وانا نسك عاشق يا نيكا حنوصنا يا إيه جبايا لها وسك عاشق يا جبر دو أركا قروح ذا بدن بقى مركا وحا واركا قبل ان يرصد اه قبل ديبو مركز تاين دهالا راعا قبل ديبو اه دياد ان دهيدا او ايغا او اد او غهلاي ان كدب واحد عضي ان قبل دي اي نبقو اركتين نبسطي انو اد او ايغيو مركز تاوي عاوين ايسو اتما دقل كيسا او محاهدي ان ديو قبل نيرصا او شقيسا مركا مروال با سيدو اد ان دهيدا او ايغيو اي اي رنتي نبسطي او كاقاتششي marka waxay u dacwootay ninkii maamulaha ka ahaa dhaqtarka dadka waalwaalan waxa ku tiri ninkan bukaanka Idris Jamaac markasta indhahayga ayuu eegaayo in aad ayuu eegaa marka waan yahyaha waan xishooda marka maxaa sameeyaa ninkii maamulaha ahaa wuxuu ku yiri waxaad xirataa in muraayada madaw muraayadahan sunglasses ka loo yaqaan ee cadceeda laga xidho ee madaw ayuu yiri muraayada madmadow xiro markii oo muraayadii madoobayd ay xiratay ay ugu soo gashay iyadoo markii dambe muraayad madaw xiran ayuu yiri والسيف في الغمد لا تخشى مضاربه وسيف عينيك في الحالتين بطارو wuxuu yiri in gabay ayuu markaa tiriyay gabayga wuxuu yiri waxa ku jira bait gabayga waxa ku jira yaani in bait ba ku jira baitkaas wuxuu leeyahay والسيف في الغمد لا تخشى مضاربه يعني سيفكو مركو قل كيسا كتشرو سيفتو مركي قل كيدا كتشرتو لغما يابو إني عدد أو عضو أو لغما بقضو أو وحبسيا كوغما هاي سوايا قل كيبا كتشرتا وسيف عينيكي أدقا إندها قبو يري مرئين سيفتو دو بيت ويري في الحالتين بطارو لبدا واختبا لبدا صيبا وحويان كي مروالبا وحدي لي ويان marka wuxuu ka wada indhahaaga amba u xid wuxuu yiri galka seefta marka loo xiro seefta marka galkeeda loo xiro wuxuu kuma yeelayso lagama baqo laakiin adiga indhahaaga buu yiri labada xaaladoodba yani hadaad muraayad xidhatid iyo hadaanad muraayad xiraninba ya hadaad gal maaragtay amba wax dul saartid muraayada aad indhahaaga ku qarisid iyo hadii indhahaagu ay muuqdaanba labada xaaladoodba wuxuu yiri wasayfu aynayki fil halataini battaru marka baytkaasi taariikhda wuxuu galay gabayada casriga ah ee welibana in jacaylka laga tiriyay waxa uu noqday baytkii gabayga baytka waxa loo yiraahda labada layn ee isla socda ayaa la yiraahda bayt marka wuxuu noqday baytkii gabayga ahaa ee ugu baraaqada iyo xikmadda badnaa xilligan casrigeenan dambe intii gabay la tiriyay oo dhan بيتكي ugu xikmadda iyo balaaqada badnaa
أيو نقضين بيت كاسي وبيتك وليهي والسيف في الغمد لا تخشى مضاربه وسيف عينيك في الحالتين بطارو. يا سلام يعني وحويا سيدا وقوليستي أنبا إلهي سبحانه وتعالى وكو آدي إن اسكو شبهو إن سيفتي أو قل كذا كتشرتو إن إنا هاليس هين لكن إن دهاغو حتى هداد دبوشيد مروالبا وهاليس مروالبا وكوي وحي إيالي وكوي إداوعي مروالبا أيو يري مركا قباي قاسي وحو نقضي قباي روتي تاريخ ده قلي إن قباي دي سرنتي تاريخ ده كتشرا آد ياد ياد دادكو أتشع لادان وحكم ده قباي قاوكو على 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 يو اللي هي وحنا هاي نين ايان دارن نين نصيب دارن او يعني ايه نولشي سؤيت هاي نولول مروغالي يا او ايان دارن ايان احي وقباي وكل ايه معنيه سو سيداي هاي قباي قاها دبوحو جيدي إن حظي كدقيق فوق شوق نثروه ثم قالوا لحفات في يوم ريح اجمعوه عظم الأمر عليهم ثم قالوا اتركوه إن من أشقاه ربي كيف أنتم تسعدوه. يا سلام وحيد إن حظي كدقيق فوق شوق نثروه ثم قالوا لحفات في يوم ريح اجمعوه وحيد نصيب كيغو أيان كيغو وحقو يهي سيدة الدقيق دقيق ذو قنصة بركة لقد هذه بيري مال أي كتالو إن شوك وحلا إلى هذا قطحه مال قطحه كبوحان أي سيدة دقيق ذا أوكله دقيق لوجود الدادية قطحه أيو يري نصيب كيجي أم با أيان كيجي واسدا إن كذبنا ثم قالوا لحفات في يوم ريح نجمعوه ضد كذبنا وحير ضد عجاجا أو كبلا أي لوجود يري مالين ولي بالضبي اللي شرتو أرض صا أوروريا محيص أوروريا دقيق ذي لوجود الدادية إن لوجود الدادية قطحه مركا وحيري ثم قالوا لحفات دتك كبها لا محا مركا أي هالسوا وح هالسوا قطحه دولك قطعت سنة ويا مل قطحي لا قف كبلا ودري بكرتان إني عليه سلا وعيا وقف كاسي كؤت كانسو إنه أوروريا دقيق ذي هذا الدقيق ذي وحيدي في يوم ريح اجمعوه ما لند أي عيد أي محيدي في يوم ريح ريح وحلا يلا هذا ضبيشو ما عيد حكى وذا دقيق ذي أي وحلا يلا ضد كي أوروريا وما لند هاي أورورينا يعني سك يعني دول كاسو قربنا يا وقارما وما لند ضبيلي شرتو هذا ببل أدو دقيق ضبيلي هالشي دقيق دول كداتسن او دبايلي هشاي او كدول داتسن قدحو او قدحها دادكي او كسو اروري لي دقيق دا اي عقاقا يهين يعني ما قياسي كرتان سيدي ارنتاس او ادكتاي اينا او ادكتاي عيد دا اين وحن كوا دا دقيق دا اين لسو اروريا سيدي او ادكتاي دا ما قياسي كرتان مركا وحو يلي نصيب كيغا ايان كيغا بسيدا او ادك ايان كيغا ايان نصيب كيغا ايان بسيدا او ادك يا وحيري عظم الأمر عليهم ثم قالوا اتركوه أرنتاسي وكو أتكاتبوا يلي تدكي اللي يرسو أروريا دقيق ذي قد حاها كدل دادتاي إيغو عقاقان ما لن دبايل دعيسو مركاسو يلي ثم وحيري عظم الأمر عليهم ثم قالوا اتركوه أرنتي باكو أتكاتي كدي وحلو يلي أرارد اسكا كتاق أرنتي اسكا داي هذا وحبا دقيق ذن ها أروريننا اسكا تاق إن من أشقاه ربي محلو جيري وقتها إسكجة تجبلي وإذا قعد كاتع هن تاني وعي بليدي إن من أشقاه ربي قفك إلى هاي مرجع يا ماركت لبات أوجليه كيف أنتم تسعدوه إذا كسيدا بهبي وجري كرتان سيدا بفرحد أوجلين كرتان قف إلى هاي مرجع جليه مركوح ومركا على عليا سيدا بلا أيان كأوية هاي بلا نصيب كأوية هاي نلشي سو مروج أي قط هاي أيو مركا وأرين تاسي ويسكت الماما جابي قال نعاسا جابي قال لفتي سوا جابي يدي سي تاريخ ذا جابي قال أي آدي آدي آد كأمعان خنتي دتكم مركا أي لو قد أي فهميان آدي آدي آد بجابي ذا نعاسي أمعين إن حظي كدقيق فوق شوق إن حظي كدقيق فوق شوك نثروه ثم قالوا لحفات في يوم ريح اجمعوه عظم الأمر عليهم ثم قالوا اتركوه إن من أشقاه ربي كيف أنتم تسعدوه. إدريس جماع وحا أو غيريو دي إساق أو كتشرا مركا نختار كي دتك والوالا أيوكو غيريو دي إن حلق أو غيريو دي سنتكو وحا أو أها
كن سغال بقول يسديتكي وحا او صومرا يحل دير او حانو نظا مسكحة كل عذا ان ينر بياشا ايا رنتي مدو دير هيي ان وحا او نقضي مركا نين قبايا كتاقي قبايا دي سقار ايا دواوين كقران او يعني بوغاق لو ألفي ام بوغاق لو قري ان او لطابعي ان وحا كالا رنتي قبايا دي سا ku heesay fanaaniin waaweyn oo fanaaniinta reer Suudaan ah Idris Jamaac Ilaahay ha u naxariisto isaga iyo amwaat muslimiin dhamaan hadii hadaba aad jeceshahay luqadda carabiga inaad baratid oo aad heer ka gaadhid Ilaahay subhanahu wa ta'ala in haduu ku qadaro waxa aad samaysaa dadaal waxaad halka kala xiriirdaa macallinka Suudaaniga ee ku sugan hadda Somaliland gaar ahaan magaalada Hargeysa oo kubaraya luqadda carabiga isagoo luqadiisagu u bartay haddana macallin carabiga ah oo haddana muddo dheer macallinnimo iyo maamulnimo